روني ليلى وزد زمزنا بزم شوقلم شوقل تسر ولد ولد السر من شوقل سر. روني ليلى بابا گل براین عزیز ایو هم زوگوتن من این هی او کسی بزانه برو شیروه خود بیجه اگر هون آماده بی پیشا همه دست و پی نگی هون ما تاکیب بکی ما بشو و پار وجه بکی بلو که ماجه چیزا نمینه همه دست و پی که برادر ایول ویده. مرحبا اشترا كيكا عزيز. مرحبا اشترا اهلا سهلا. زوگاتن من هی سه آستا دست و پید که آستا یکمی دیمی یا سیمی تو یا یکی بزنی یا دوی بیجیتا تو یکی ببو یا سه او هنگه از بیجیتا ته سه نقل صفه بیجیله سه نقل صفه بله. یا یکمین 7000 ماست 7000 شیر 7000 ماست 7000 شیر 7000 ماست 7000 شیر 7000 ماست 7000 شیر. راسته راسته کرد. 8 هرچ هر 8 هرچ بشت به پرچ. نه تو خانه زونی 8 هرچ 8 هرچ از ben az evvel sab khotur da bir şey. Cumhurbaşkanı mısın, tarih uzmanı mısın, sen ne anlarsın, seni kim ikna etti? 8 hırç her 8 hırçe pişt pırç. Pişt be pırç. Pişt be pırç. 8 hırç her 8 hırçe pişt be pırç. 8 hırç her 8 hırçe pişt be pırç. Ha yok. 8 hırç her 8 hırçe pişt be pırç. Valla tamam. Az bezone de tujga hediye gedime. Az jideta. Yo ama piçke zahmete. 7 hırç 8 hırç. Her 7 hırç her 8 hırç. Her 7 hırçe pişt be pırç. Her 8 hırçe pişt be pırç. Valla ne piçke zahmete maksat ama. Az beni. Ama goy osta seyamin. کجا دقیقه گیت اگو چه؟ 7 هرچ 7 هرچ 8 هرچ 7 هرچ 8 هرچ هر 7 هرچ هر 8 هرچ هر 7 هرچ پشت به پرچ هر 8 هرچ بزنم به بجش از از الوادو بیا چه؟ 7 و 8 هم زد بره 7 و 8 انا کافه بجه زحمت انا تا با ادفراش گوتری یا تا هیا رحمت و لا تو گله باش توی امانت خودو قوتی هوا سسته هم دو سه زوگوتنن خب هی تو بکوی بیجی تا سه جواب بیجی. جو تا کلمه جانه. تا از بیجی تا نه راه. تست تو بیجی تمام. سه نه. فکر یا راحت هی یا پچ که زحمت هیش پچ دیش شوی زحمت هی. چی چی که قاعده. تمام یا فکر یا یکمین 7000 ماست 7000 شیر. 7000 ماست 7000 شیر. سه نقله. والله احنا كويس. بله بله تا نگو. Komik mi lan bu? He? Şu anda kendini çok mu komik zannediyorsun lan? Sako. Iya. Datang hugu wa. Wa wa. Korse wale şey. Khole betul biji. Sako. Ko henzu gotene hay. Wa wa la pleta jirke. Wa wa. Te biji. Goten. Ha. Fakat teşke bizde te sejo hem o işte دوباره که te پیش مرا biji tamam mı? 7000 ماست 7000 شیر. Ulan zor. Çiye? 7000 ماست 7000 شیر. سه نفر. 7000 ماست 7000 شیر. 7000 ماست 7000 شیر. İngilizce? 7000 ماست 7000 şir. Gaza gelme hemen. Peki kahve oğlum. Ama Bize seyre bir şey. 7000 ماست 7000 شیر. 7000 ماست 7000 7000 şir. Bu arkadaşın sıkıntısı ne acaba? 8 هرچ her 8 هرچ پشت به پرچ. 8 hırç 8 8 hırç de pırç. Da azmunu no gerş. Heşt hirç her heşt hirç pişt bi pirç. Da nizay bije. Heşt hirç. Heşt Heşt hirç pişt pirç. Heşt hirç her heşt her her şey 10 defa okudum bu. Ne dediğini anlayamadım. Ben iktisatçıyım, profesörüyüm. Her heşt hirçê pişt bi pirç. Da nizay bije. O zahmet. Heşt hirç. Her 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 her. Ne vallahi nizay. Tu be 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 rahat bije. Heft elb most heft elb şîr. Ev yê rahat e. Haft almost haft alpşi. Sen aqlı. Haft almost haft alpşi. Haft almost haft alpşi. En çok bana soracaksınız. En çok bana! O da guna zahmet e. Dibêjî bêjî. Yalla ليش yani? Ew dê. Her Ew heşt hirç her heşt hirç pişt bi pirç. Da o bije. Ne? Gel beni ne? Ne var atak? نه نه ولا فاتت که کلمه که داره داره راحت داره نه ابو ابو اوله مالا راحت نه تا گو ولی آسته آستن ولی پچ که راحت جو زحمت جو زحمت ده ولا وا وا نه عجب باشه نه وا دوام بکن. انشالله به پچ پچ دوام که خواشته حالا به آب جمعه هر زانه ای والله اونی شیف خواب بینی بعد بعد برگرد دوام چی نه نه دوام دیو آی خب از جوای کنار شوش بی نه دبه میجی زوابی هشت هرچ هر هشت هرچ پشت به پرچ کو بیجا هر هشت هرچ هر هشت هرچ پشت به پرچ هشت. نه هشت هرچ هشت هرچ. هر هشت هرچ پشت به پرچ هر هرچ. لا تا تا غالین پیدا که هشت هرچ هر هشت هرچ پشت به پرچ کم مراد کجا هشت هرچ نه دولن مدى بده راستی لا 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 هشت هرچ هر هشت هرچ پشت به پرچ کم بیجی کجا من کجا به تو چادی؟ ای والله هم اول ویدیو da خوزا Saygılar. تو باشی ای والله Ki seyret یوتیوب اینستاگرام باشه. خوزا به هن زوگوتر من هی وایت وایت گودی تکلم موغدا کرمانجی من تشابه از لا يا يا راحت يا راحت ابا يك جرب از بینم شپو بیده نه ابا يك تل خدا خدا ایجا از شپو بیده اینو از من کرمانجی من ایجا نینه نه خوزا فكر همو يا عولي حفت الف مص حفت الف شير هنا نزون عف الموس على المدين Oğlum bu adam benim büyüğüm bak. Elimi kaldıracağım ayıp olacak. Bunu kaldırın götürün buradan çabuk. ابا تكون يمري çekiyorsun. دولا تابا خوزا خوزا غاب قال حشتاتك مالا تابا ولا ما جلاتو نيما والله جنبه گله باشه اگه دو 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 سه که دیجی نه نه دو دو بیجی سه دو سه که دیجی بیجی وای بی هپی هستن نه وفا بری سیدا تو چانی؟ والله صابی اما یایی نه ده ما قبیل کی؟ از از بچه از سر یک دقیقه تنه کم کم دو سه زوگوتن من هی بی سه آستا ده آستا یکمی دیانه سه همی ده بیش زوگوتن یعنی تکلمه بچه از این یا اوله نخواه از این هم سوی واه ایده باشه ولا تمام خاله السلام علیکم کچاری گوتن یا من هی هنزو گوتن او از بیجه کیش گه ها پش مرا بیجه گو بیجه او همه جهره بینه خب جهنم دومی باشه من از می‌تونم. هفت الف ماست هفت الف شیر ده سه نقله سه یک دو بیجه هفت ازمان هفت الف ماست هفت الف شیر کامرا های طبیعی طلب میده. خودی و کره هز باید اگید واه. ما دونه خواه ارتینه تدونی تلی تو نکایی. انی کو بشتاره تو. حالا بقى تو بیشه. تو نکو بیشه هفت علب ماست هفت علب شیر. واه. بلا بیشه نه خود تو بیشه. سه نقلات بیشه هفت علب ماست هفت علب شیر. سه یک دو. سه یک دو. آه. نه خود ده نزا بیشه از بند. هفت علب ماست هفت علب شیر. هفت ازمان هفت شیر. لا هفت علب ماست هفت علب شیر. نه خود ده نزا بیشه از بند. کد بجانبینه. دیسا. چه بیشه از بنده؟ هفت علب ماست. هفت از ماست. نه دیگه بو. هفت علب ماست. هفت علب ماست. هفت علب شیر. هفت از شیر. دو دو سه زوگاتن منه زوگاتن یعنی تکی بیزن تکلمه. تکلمه. خود تکلمه منینه. بله بله زر یه راحت یه راحت. سکه هفت علب ماست هفت علب شیر. ته سه نقل سه یک دو بیجی. Aşk ile, huşu ile. نه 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 زور همون نخود نه حوجه. هفت علب ماست هفت علب شیر. هفت از ماست هفت شیر. و فتا گفت سه نقل هفت خدا نکو از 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 هفت علب از قمه خدا هفت علب ماست. Tövbe estağfirullah, tövbe estağfirullah, tövbe. آره تو نه هته که چرا؟ تشنو خواهش ماست هفت شی. هفت علب ماست هفت علب شیر. هفت علب ماست هفت ماست شی. خدا قلبی من که نره. نه زمان تا ما خواهد. هذا كذا لا خو جمل ده هفت علب ماست هفت علب شیر. نه نه زحمته. تبي كم هفت علب ماست هفت علب شیر. هفت الماس هفت الشي. هفت علب ماست هفت علب شیر. هفت الماس هفت الشي. والله مولاتا ما خو بیا شو وایدی توسیت بو. باشه از دوان نه کجا به دم تک از اینا گری؟ کجا به والله هشتاد کی؟ ای الله. نه. اون از دوشون و هوایی و دوشون و خواهی چون نحوته. تو زمان تا خوشا. که بیشه خاله ما. خواه بیشه تا. تا تو شاود دم تاش برا لازم باش. کلا هر باش از که. نه هایده باش ما تا. کوا وا وا. وا وا دو سه زوگتل هش مرا بیشه. کلا تکلمه وا وا. وا وا فهنا که. اون هر دوشی. آه بکی از دو سه زوگتن از شراب بیشه خونش که سه نقل پیش پیش متابه. کبیجا. هفت علب ماست هفت علب شیر. هفت علب ماست هفت شیر. سه نقله. هفت علب ماست هفت شیر. هفت علب ماست هفت علب شیر. هفت علب ماست هفت شیر. آه والا دا والله بیگل خوش. اگه دیجی هشت هرچ هر هشت هرچ پشت به پرچ. هشت هرچ هشت هشت پرچ پشت به پرچ. انا ما والا تا. خوجا چوا؟ والا تا وا گلک سالو. تا بند سال. لا لا خواست بگم چرا خواست آتا بری. نه به گوته. تو چونی؟ خاله ایو تکوی سوار به بیای کا. تو سه زوگاتن ما هی زوگاتن یعنی تگی بیجه تکلمه. آه. از بیجه ته سه نقل پیم برا بیجی. بلا. هفت علب ماست هفت علب شیر. هفت علب ماست هفت علب شیر. سه نقل. والله انا زوالی بیشم. تا گو. تا گو تا گو گلو جو خوش تکرد. بله. امرام گو گیش و بیجه ترا بش که لازم لا لا هو استغفر الله ولا توبه. تا بیجی. ولا هرن بالا هی هوا. گلو تماشاوان ریجا ایو ناز بابا زنگی خواست شاید خلاص کنه. یا وای بگوتی هون ما حاکم بکی بنابانه هار بکی بشوفینی یه گل باجبه هون وانا کم پیجوانو چی جبو گل ما مدام تشکه بکی اوریکوری هواش مرا لازمه تازه فکر خواه ایوانات قنجی.